Tic-tic, le Maroc magnifique, la Méditerranée et l'Atlantique, hein? Et un pays pacifique, hein? Hey, my brother, listen to me carefully. Hey, my sister, listen to me too. You are my sister. Hey, hey, you, don't turn your head. Try to look in front of me. I never pretend that I know more than you. I'm just an old man trying to translate the meaning of wisdom. When you tell me that I'm looking for war, now my friend, we are already in war. Look around you, look behind you, try to see reality by your own eyes. They played nice and the kind brothers. They say you're not enemies, and they're trying to burn you alive. They wanna see you on fire. Yeah, my friend, complaining to the end. Hey, you, if you can't understand, it's not you to criticize. I'm on my way, and I will never change. I know them like I know my own daughter and son. I've been a long, long time among them. They hate us with no reason. They wanna see as dead in the ground. Hey, you, don't tell me you are my brother. I never forget those sad days. You thrown away 3,500 of innocence. With no money, with no clothes, with no any hope. Don't tell me that I'm looking for troubles. We are still living in trouble from 1963. Don't tell me whatever you wanna say, that we are living in peace. No, my friend, peace is with our money. Yes, my friend, wasting money to protect you from enemy. Tell you in front of you, Algeria is not my friend, never be my brother. Hey, you, try to open your ears. If you don't want to listen to me, I can't talk to you lovely. Don't pretend that you hear and you want to listen to the truth. Come in, try to you. I say and I pray for you to know the truth before it will be too late. Algeria,
It's not my brother, neither my sister, nor my friend. It's my first and last eternal enemy, trying to burn you and me alive. Daily by life, all of them are lying, falsifying history, trying to get your identity, and that you will somehow disappear. Hey you, don't think that I'm so cruel to say so. I've been for such long time with them, from my childhood till our. No brotherhood, no friendship on the border. No brotherhood, no friendship, no. Agia is always trying to destroy our kingdom, to burn the kingdom underground or throw it in a so deep hole from where it can never go out. Yeah, somehow many people ask me and want that I speak English for Anglophone, but it's possible because the majority is Arabophone. كان ضحكوا. المهم أول حاجة ننبه ليها أنه واحد تكون واحد السهرة كما درنا ديك النداء العاجل الوجدة اللي كانوا يجيبوا شارل مونتي وما داروهاش كو جو ريميرسي اللي تصنتوا لينا شارل مونتي غادي يتغني فاس في سميتو ريف اكواتيك شي فاس سميتو اكواتيك خويا يجيب شي فنان من فاس راه كاينين فنانة كثار تماك فهمتي وما يجيبهاش لان هذيك سيتي برو بوليزاريو سيتي امي ديال بوليزاريو وما كتفو ما وراه كاين دي فيديو ديالها وكلشي ما خداماش جو سي با وقلت لكم ديجا لا ديرنيغ فوا راه كتخدم تماك ب 6 المليون 7 المليون الجيريان ضربها 1 مليون الجيريان il fait 285 290 درهم ميم با 300 درهم دونك اللي هي كتخدم ب 3000 درهم ميم با 3000 2000 درهم كتجي هنا كتعطيوها الباكيه كتعطيوها الباكيه باسكو يا دي زانترميديير وكذا والفواياج ربما تخلصوا لها البي ديال لافيون وعاد لوتيل وعاد داكشي وهي سي كوا ها سي كوا صافي ما بقاو عندنا فنانه في البلاد ما بقاوش عندنا لي شونتور بوليفانو يغني لك اللي بغيتي اسمعتي بلال اش قال لك قال لي اش غادي ندير بالجنسيه بلال اللي كتجيبوه هنا بالفلوس سير طلع سان دوني سير طلع شوفو في لي نايت كلوب تما كيغني غراتويتمون العار غير يخليوه يغني بدون مقابل اي اي اون الجيري كوب افيك شحال كيغني لا غنى في شي كباري في لي زاندالوز شحال غادي يغني كاع ولا غادي يغني عند صحابو تما كاع 10 مليون الجيريان هي 3000 درهم جزائريه مغربيه 3000 درهم تعرض عليه وجيبو الدوزام ودير معاه حوار ويقول لك اش ندير بلاصيرتي ماروكان ها عمركم سمعتوا شي مغربي يهضر بهاد اللغه مغاربة سون تخي بولي كيحتارمو على الأقل يلفو كومام كاشي هاديك لا أن هما لا أن كابرة ليهم في الدم كيبيعو وحنا ما حاملينناش اللي كندويو فهمتي العسكر كيقول لك حنايا دباب ديال المخزن كنديرو حرب نفسية عليهم المرادية كتقول لينا حنا دباب ديال المخزن كنديرو حرب نفسية عليهم هما بغاو يديرو لينا حرب نفسية فهمتي هما دايرين هاد الحرب هادي وديما كنقولها لكم وهذا هو البروبليم اللي غادي نهضر عليه راه تحسبني غادي نجي انا نبقى نهضر لك على شي حاجه انا خاطيني هذاك الشيء ديال الفتي ديال البلاد هنا هضرنا عليه وكاين مواليه انا كنقول لك هذا الشيء اللي كتشوفوا حتى دابا راه قديم غير ديال المغاربه ما شاء الله ولاو عارفين ولاو كيشدوا ولاو بوكو دو يوتيوبر ولاو كيجاوبوهم هما ما مولفينش المغاربه يجاوبوا ولفوا المغاربه وبقاو ساكتين وسي سا كي لي هذا الشيء اللي عصبهم كانوا المغاربه بكري كيشوف كيقول لك واخا خليه من نور الله من نور الله من نور الله المغاربه اليوم لا كيقول لك اليوم ما تفكش معاه اليوم الرصاص يتعراو اليوم ولاو كيجاوبوا مين ولاو كيجاوبوا واش ولاو كيقولوا كيقول لك المؤثرين
راهما اللي ولاني انا ماشي مؤثرين. اول حاجه بعدا المخزن غيانا فوار افيك هاد لي يوتيوبر داكور، وبوكو دو يوتيوبر اللي كيخسروا فلوس من جيبهم ما كيشدوش فلوس على كتشو غالطين كتسمعوا بلا تصنش شحال يعطي لا تصنش شحال يعطي دروا دوت. انا بعدا داير انا بعدا داير لي دو شان نون بيونت ما كنتخلصش فيهم نون ريمينيغي ما كنتخلصش فيهم اصلا فهمتي، لان تتخلص من المغرب يقول لك ايوا هذاك راه باغي غير الفلوس، باغ كونت خصك تخلص باش تفينونسي لي غوشيرش ديالك وباش تسجل وتشري لي بيسي وتشري باش دير المونتاج وتخدم شي واحد معاك حتى هو يدير لك مونتاج كلشي. ولكن انا ما انا غير بورطابلات، دابا كنهضر شحال 5 بورطابل دوفون موا، 5 د لي بورطابل باسكو جو في ان لايف وغادي سينالو لي حيدو لي واحد تبقى واحد تبقى واحد. دابا انا براسي داير حرب معاهم باسكو هما ما كيخليوش الصوت ديالك يوصل فهمتي، هما هاد الحرب هاد الحرب ديالهم. دابا خصنا نقولو لا ميم شوز عرفتي علاش؟ خصك تفهم ما معنى كاسكو سافي دي كي كومبان دو سونسيبيليزاسيون، ما هي ما معنى حملة توعية أو تحسيسية سونسيبيليزاسيون أه اي لو ريفي دو لا كونسيونس إيقاد الضمير. حنا كنا ما بينا ما علينا، المغاربة ما بيهم ما عليهم، كانوا معيشين المغاربة عندهم في هاد البلاد نهضر بالدارجة نعاودو ليستوار بالدارجة. المغاربة ما كان ما بيهم ما عليهم، كانوا كيعتقدوا على أن الجزائريين والمغاربة شعب واحد، مسلمين عرب أمازيغ مخلطين با بروبليم يافي با ديفيرونس. كانت فرنسا محتله الجزائر كانت دايره الحمايه على المغرب ومشات في واحد الوقت المغرب باش يدخل سوق راسو ويطلب فرنسا لي دغوا ديالو الاراضي ديالو المسائل ديالو اللي يدير عن استقلال كامل يدير استقلال كامل، ناض ضد فرنسا بقى كيعاون كان كيعاود من ديبار بدا كيعاون ولاو المقاومين اكثر المقاومين في المنطقه الغربيه نواحي تلمسان مستغانم غاليزان بن سكران سيدي هادو كلهم اغلبيه غير المغاربه اللي كانوا كيدخلوا يقاوموا تما في العريشه والعابد وسبدو ولاد النهار بني بني مستار بني سنوس كانوا غير المغاربه كيدخلوا. ما اغلبيه ديال المقاومين اللي كانوا كيامنوا بالجهاد ضد الكفار هما المغاربه فهمتي، هما اللي كانوا يديروا لي ميسيون. راكم شفتوا شحال من ميسيون كيقول لك مغاربه، وعاد اون بليس اللاجئين الجزائريين اللي كانوا في المغرب ما كان عندهم ان ستاتي كان عندهم لي باسبور ماروكان، هادوك لي ريفوليسيونير الجيريان عندهم دي باسبور ماروكان كيدخلوا بها لاسبان كيمشيو بها لافرنسا اون ايتون ماروكان، هما راهم دي الجيريان. داكشي اللي درناه معاهم حنا هما داروه مع بوليزاريو عطاهم دي باسبور الجيريان باش يحاربونا فهمتي. اذا حنا كنا كنعتقدوا والدينا كانوا كيعتقدوا ان الجزائريين، انا الوالد ديالي كان عايشين مع الجزائريين منهم تزوج بنتهم زوج بنتهم الوالده ديالي ارجيريان كانوا عايشين عائله وحده. ولكن الجزائر من مشات فرنسا انا ما كنعتبرش الجزائر استقلت، كنقولها ديما الجيري سي تين فوس كوش سي تين فوس كوش دو لا فرانس. لوغور دو لا فرانس سي دو نو زافوار كري ان ايتا بلا ما تصاوبوا، طلقاتو عطاتو العسكر عطاتو العسكر وخدات لي زافونتاج لو كلون دو لو كلون دو كومونيست باش ما حيت اللي كان ديك الساعه الصراع ما بين القطبين، عطات المصالح الصناعيه الحربيه والمسائل الاخرى ليغاسيس اليبوك، وهي خدات المسائل ديالها اكتشفت البترول بقات محافظه عليه البترول والغاز والحديد. علاش ما بغاش اون 1950 نهار كانت كتقول هي كانت كتخلي التامبر ماروكان على ديبارتمون الصاوره اللي هي تيندوف بالشرق ناسا العباده لا لي زونفيرون، الوقت اللي اكتشفتو 1950 لقات الحديد وبقات كدير كانت كدير تماك لي زيسي نوكليير ما بغاش ترجع الصحراء للمغرب باش ترجعها. وديكول راه شفتو الديسكور ديالو ما كيسميها صحراء كيسميها لو ديزار لو ديزار، ما عندوش انابيتا ما يقدر يسكن فيه حتى واحد. هنا كيبينك على انه كانوا فيه لي زيسي نوكليير التجارب النوويه. المغرب باش يدخل سوق راسو ويقضي المصالح ديالو ياخذ واحد الاستقلال تام خدم باسم العروبه واسم الاتحاد العربي والمسلمين والامازيغ والعشره، وما راه كيبريباريو ليه القبور ديالو. فرحات عباس حكومه مؤقته موصين يقول لي غير ساعف ساعف نقضيو غرضنا هو وبن بلا بن بلا داير الصفا والمروه عند محمد الخامس الله يرحمه غير ها ماشي عنده كياخذ المساعدات، وراه هو كيقولها شوفوا اللقاء ديالو مع احمد منصور وتصنتوا ليه. وبن بلا سي ان غون تريتر واخا مات هو من اكبر الغداري من الخونه لانه هو مغربي ونكر اصله هو مغربي مولاد ناصر هادشي اللي كيقولوا هو اللي قالها فمو وماشي كيقول اقليم ساحه
قلعه السراغنه ولا شي سي با قلعه وشي كيقول لك مراكش الاقليم. مهم الوقت اللي هاد لا فوسكوش تزادت خصهم يتنصلوا، عندهم بزاف د المهام، لان الحكومه غير شرعيه، النظام غير شرعي اللي غادي يشل الجزائر، يعني فرنسا هي اللي محطاه. خصهم كيفاش غيواجهوا هذاك الشعب اللي كان يجاهد، اللي كان يقاوم، اللي صوت لصالح خروج فرنسا، لان كان ان ريفيراندوم. راه بزاف كيغلطهم كيقول لهم راكم خرجتوا فرنسا بمليون ونص شهيد ولا 13 مليون شهيد، راه ماشي بمليون ونص ولا 5 مليون ولا 13 مليون شهيد، كان ان ريفيراندوم، كان ان كونسنسوس وكان ان ريفيراندوم اللي ترجع للتاريخ الحقيقي لا ديال فرنسا وديال الانجليز ديال الامريكان وديال اليونسكو وديال لوني، كتلقى لانديبوندونس سويت ان ريفيراندوم، ما كيقولوا سويت ان ريفوليسيون، ولكن كتبوا تاريخ وصابوا تاريخ بناو على اساسه انهم استقلوا بالبندقيه. هي كانت مقاومه حنا ما نكروهاش، ولكن ما يقدروش يريزيستي واحد الدوله اللي عندها الطيران وعندها البوارج وعندها لي سومارين وعندها منظرة تحرق البلاد. ولكن اي بوفي با ايماجيني تكون واحد 10 مليون الجيريان مسلمه كاينه في لافرونس، لافرونس تولي مشات. دونك عطاوهم ديك لانديبوندونس باش يتنصلوا، باش ياخذوا لا سيمباتي ولا سوليداريتي ديال المواطنين الجزائريين اللي ما قابلينهمش، لان الجيران ما فيهاش غير الواس، ما فيهاش غير تلمسان وغليزان ووهران وبالعباس وتموشانت والرمشي والحنايا فهمتي وبني سنوس وبني وعزان، فيها اوسي الصناب، فيها اوسي بليده، فيها الجي، فيها كونستانتين، فيها عنابه، فيها الشاويه كذلك، فيها الشرق وفيها وسط البلاد. ولكن اللي استولوا على المنطقه كلهم اغلبيه من غرب الجزائر، كانوا في شرق المغرب اللي كانوا في وجده. الوغ كومون ليجيتيمي كان ديك الساعه المعارضه فيها بليس دو 20000 مجاهد في الجبل ما بغاوش يلتحقوا بالافلان. كما قلنا كما بديت ليستواغ، هاد ليستواغ عاودوها وعاودوها عاودوها ليهم باش يعرفوها هما، لأن هما صابوا واحد التاريخ سور مزير وشجعوه وعطاو عليه فلوس. كانت واحد المعارضة قوية اللي كان عليها على راسها أي تحمد، كانت المعارضة كيسميوهم بالمفهوم الفرنسي لوبوزيسيون كابيل، أغلبية المناطق، الناس اللي نوضوا الثورة هما اللي بقاو ما بغاوش يلتحقوا بالجروب لو كلون وجدة. كذلك خاصهم يضربوا بعصفورين حجر، هما ديجا عاطين دي بروميس للملك محمد الخامس ولولدو الحسن الثاني الله يرحمهم في زوج، على انهم غادي يتفاهموا على قضيه الحدود الموروثه وترجع الحدود القديمه والامور تولي اخويه. المهم قضيه غادي الاخرين باقي نشتي 63 باقي المعارضه في الجبل، باقي الكلون ديال ايت احمد باقيين غير لي كادر، غير لي زانتيليجون، غير لي زانتيليكتيال، غير المثقفين، الناس واعرين ما كان زعما اللي كانوا كيقاوموا ضد فرنسا، واللي ما قبلوش لي زونسيان ميليتير ديال فرنسا يندمجوا
في الجيش الوطني الشعبي اللي هو ريبونديان كلفاتو فرنسا باش يدخلهم كاملين واللي عرضوا يقتلهم. وهادشي اللي وقع. هادي ليستوار لوخرين، حنا ماهوني كخيري كيما كيحكيو ليستوار ديالنا حنا نحكيو ليستوار ديالهم. خصهم حل باش الشعب يرضى عليهم ويعترف بهم كدولة وكحكومة، وكذلك خصهم كيفاش يهربوا، كيفاش يهربوا من الأطروحة ديال التصالح مع المغرب ويعطيو ليه الحدود ديالو. ما جاوبوش الحسن الثاني، تسنى التاعية الله يرحمه مشى لتلمسان، وراه قلت لكم 100 مرة، ورجعوا رجعوا لا فيزيت دو سا ماجيستي المرحوم في حسن دو أتلمسان، وشوفوا شحال ديال هذا يدا معاه وشحال هذا، ومشى يهضر على قضيه ديال هضروا استقبلوه كذا وكذا، فهمتي؟ جبت القضيه ديال لي فرونتيير، قال لي بن بلا دابا يلاه حنايا درنا حكومه وكبح تحيدوا فرحات عباس اللي كانوا كيمشي ويجي اللي كان رئيس حكومه جيبار كان هو رئيس حكومه. قال لي اودي في الحقيقه راه هما اللي ضاعوا، شتي واخا هاك نهضروا معقول، انا غنقول لكم نبين لكم بلي ضاعوا هما في هذه القضيه هذه وغادي تتفقوا معايا فيها. قال لي اودي راه ما نقدر ندير معاك والو، حنا كنكونوا في الحكومه وكذا، وراه عندنا معارضه هنا وعندنا هنا وعندنا في الجبل عندنا هذه، نقادوا الامور نبركوا في الطابله ونهضروا على تندوف ونهضروا الثوره والقناصه من المنطقه ديال تندوف وبالشعر. بومدين على ليبوك كان هو اللي شاد الميليتير، هو اللي حاضي، هو اللي يدخل، هو اللي يخرج، هو اللي بروتيجي بن بلا. قال لي البروبليم، قال لي اودي نشوفوا مع جمال عبد الناصر، هذه ليستواغ اللي كيحكيوها الناس اللي وسط، فهمتي؟ فهمتي لا فامي ديال لي غون اللي كانوا وسط المراديه ديال بكري، يقول وسط البريفكتير. قال شافوا جمال عبد الناصر قال لي اش ما تعطيه ما يعطيوك، خصكم تحيدوه، فوزافي بوغ ميسيون باش تحيدوا المملكه، باش تحيدوا الملك، لان الفكر ديالهم ديال الجمهوري وديال القوميه العربيه ويترأسها جمال عبد الناصر. لقاو الحل، كرياو هاد لافير ديال حكرونه ديال الصحراء ديال فيكيك، وهاد ديال حكرونه حتى المغاربه بعض المرات هما المغاربه عطاهم طريحه، صراحه عطاهم طريحه، ولكن كانوا يقدروا يستروا راسهم، يقولوا رحنا ما خسرناش هاد لاباطاي، باسكو كانت حرب الرمال هي غير ان باطاي. ما معنى الحرب؟ الحرب هي اللي كيكون فيها عده معارك، هي معركه وحده، انسى الباطاي ديال الرمال، خسرت الجزائر فيها، والمغرب غادي توصل حتى لتندوف، لا فرونس كانت باقيه كدير لي زيسي نيكليير ديالها في تندوف، وباقيه قارقه على بحال داك الدجاج اللي كتقرق على بدا قارقه على منجم غار جبيلات. قالت لي اودي الحسن الثاني، قالوا لي اودي سي با لا بان تدخل تندوف، حنا باقي تندوف باقيه فرونسيز. بعض الجزائريين كيقولوا لي ايوا علاش الجزائر، علاش المغرب ما حاربش فرنسا؟ علاش المغرب ما حاربش لا فرونس؟ ودا تندوف بالشهر، كيفاش يحارب لا فرونس باش تضرب بالنووي؟ راه كانوا كيجربوا النووي تماك، دابا تندوف وبالشهر وكل شيء، اشنو استافدوا؟ ما استافدوا والو، تندوف فيها غير جبيلات ما يقدروش يستغلوه. جات لاشين، قالت جات لاشين باش تستغل، عطاوها باش تستغل الحديد، من بعد كي عرفت المعاهدات والمواثيق اللي مسيني مع المغرب للاستغلال المشترك، هربت من البروجي. دابا كيقولوا الموريتانيا نديروا لك طريق حتى للزويرات باش يمبليكيو موريتانيا في هاد المشكل ديال غير جبيلات. موريتانيا راه بحال دوله ضعيفه، المغرب راه كيدير لها الكونسلتين، كيدير لها كيوعيها. هاد القضيه ديال حكرونه الجزائر ربحت فيها، جاو الشعب ديالهم بداو كيبكيو، حكرونه داروا لنا، طلعوا الناس ديال الجبل اللي كانوا معارضين لبوخروبه ورباعتو، طلعوا باش يضمنوا معاهم باش يدافعوا على البلاد ضد المروك. صفاوها ليهم كاملين، اللي هرب هرب واللي بقى حي بقى حي، كلشي تغتالو. المجاهدين الحقيقيين علاش طلعوا يعاونوا البلاد؟ لان على اساس ان المغرب راه تعدى عليهم، ما عندهمش لا فيغسيون الحقيقيه على انهم هما اللي هجموا و اكسبري بغاو اونكاجيو واحد لا كير بور ديتورني لاتونسيون ديال الجزائريين اللي يلاه هادو لانديبوندونس. وكيقول لك اودي حنا كنا يلاه كنضمنوا الجروح ديالنا وما كان عندنا سلاح، بالعكس كانوا مسلحين اكثر من المغرب. مصر سلحتهم بيان كوم يل فو، وماشي غير مصر، كاع الدول الشيوعيه دخلوا في ديك الحرب الرمال بالعتاد وبالرجال باش ما يجوش يدوخوا علينا. يقول لك حنا كنا بوحدنا، ما يقدروش ما يديروها بوحدهم، كانوا يلاه اون ايتا دو اون كور دو كونستيتيسيون. فعلا الشعب ضامن معاهم، ودوك اللي كانوا معارضين طلعوا الجبل صفاوها ليهم،
وتمكنوا من البوفوار مزيان، صبر عليه بومدين واحد العامين وحيدو، ولا الاتجاه ديال الاداء لمن ضد المروك اللي تهضر معاه يجبد لك حرب الرمال. محرب الرمال بداو كيقريو في المدارس ان المغرب غدر كادير، هو كادير هو اللي غدر المغرب في معركه واد اسلي. الناس راه كيعرفوا هو التافنه اللي كيوصل حتى للرشقون، وقال له كاين جبال تما، وقال لي جي ساعدني، قال لي واش ما كاين والو، قال لي غير جي راه ما كاين والو، ما قال ليش الا الناس راه في الجبال موقفين المدافع يتسناو فيك انت. المرسول ديالك يقول له جي عاوني راني في ورطه. السلطان حتى هو هذاك نيته حتى هو جاي يعاون بالعروبه والاسلام وكذا والجوره. بقى المدافع النار كتشعل 19000 اللي مات ربما ولا اكثر حسب المؤرخين، ما تقدروا تقلبوا في هذا الشيء. المغاربه كلاو طريحه ديال بصح مع فرنسا، هزيمه مهينه ومعاهده مهينه ديال معاهده لاله مغنيه فيها فين اقتطعوا عده اراضي مغربيه، واكتشفوا ان المغرب ماشي بديك القوه اللي كانوا كيظنوه، ومن بعد ما هدوا للحمايه ديالو من 1912. المشكل ديال الجزائر باش تخرج عندنا فرنسا هي الجزائر، لانها كانت شادها واحد الدوله اللي ما كانتش تعتبرها ديالها. جات فرنسا الدوله العثمانيه ما قاومتش وما دافعتش وما ضاربتش برصاصه واحده مع فرنسا. ها كيكذبوا كيقول لك معركه سيدي فراج وسيدي فراج، كاين لا معركه باعوها ارجيب وثيقه، باعوها بسلامه بسلامه. هما انهزموا في معركه نافارون مع لي زوروبيان، لان كانوا كيحقروا بالاسطول ديالهم، ريبوه اليوم من تماك دخلوا. اما المغاربه ما كانوش كيعتقدوا واحد النهار غادي تخرج لا فرنسا ويلقاو راسهم في واحد الدوله عنصريه وشريره وشيوعيه جيوعيه، ولاو كيقولوا لنا انتوما كنتو خماسه عندنا. باركونت لي ماروكان كانوا خدامين عند لي فرونسي، خدامين في لي شونتي دو كونستركسيون، خدامين في الفلاحه، خدامين في المصانع. كي مشات لا فرونس ما عندهم اوكين سيتياسيون، اش غيديروا؟ ولادهم تزادوا في لارجيري بوندون لا فرونس، هما كبروا في لارجيري فرونسيز. لا فرونس خرجت اون 62 ما قادتش الستاتو دي ماروكان اللي جابتهم، خلاتهم اونتخ لي مان دي ديابل. لو ديابل هي لالجيري، ولاو يعيطوا لهم الروكي الحمير العبيد صهيون، ولاو من تماك فهمتي، وبداو كيقريوهم ان كادير. وكي ولاو بعض المفكرين الجزائريين بالخصوص من منطقه القبائل ولا ديسوندونس ديال عاميروش اي تحمد كيقول لهم اودي المروك راه ما غدرناش، راه امير عبد القادر راه باع البلاد، وراه امير عبد القادر راه يلايتي ديكوغي، وعلى انه دار واحد التؤامه مع كورنيل بيجو، وراهم دايرين ليه الميموريوم ديالو وديالو بزوج، لي ستاتي ديالهم بزوج، ما تسجنوه. او ميم طو ما غاتقدرش تهضر على هذا الموضوع، اي واحد يقدر على الموضوع يقول ليه مجد امير عبد القادر، تالمو كو هزو داروا ليه عاود وستاتي ديالو وسط ارجي، زعما امير عبد القادر هو مؤسس البلاد. اش عندهم مؤسس؟ نتوما كتعيروا المملكه ودايرين امير، ماش امير بوه ملك؟ الا كان امير ديال المجاهدين كان يموت شاهد حتى هو، ما يسلمش البلاد. كاين ان فيلم ديالو، ان فيلم ما عمر بروتيستات لالجيري عليه، كاين ان فيلم دوكيمونتير سيد امير عبد القادر ديروه، اون فرونسي في كيجي وكيسلم العود ديالو وكيسلم السلاح ديالو، كيقول له يعطي راسو و سجين، يسي روندي، استسلم لفرنسا وباع لهم لافير ومشى يعيش في فرنسا في القصر ديالو، داروا ليه قصر والبوست ديالو الكادر ديالو في لو ميزي دي ماسونيان، وبقى داير هادشي. كنقول لهم شويه كي مشاو كيفاقوا الناس بهاد قضيه كادر، رجعوا البحوث وبوفوس نوميديا مغربي رجعوا ما قبل الميلاد. دونك ليغ استوار هما il va se créer une histoire par n'importe quel moyen. راه قلت لكم الى سير درت واحد الفيديو سير لاشين يوتيوب، هما ما عندهمش ان استوار انديبوندامون، ان استوار 100% الجيريان. كي كيهضر على الدوله العثمانيه كيحسب راسو هو، كيقول لك راه كنا كيخلصوا لنا الاتاوة في البحر الابيض المتوسط باش يدوزوا. هذيك راه هذوك راه هذوك لي بيرات تيرك كانوا فارضين السيطره على البحر ماشي الجيري. علاش التوانسة ما يقولوهاش؟ حتى التوانسة كانوا عندهم العثمانيين. علاش الليبيين ما كيقولوهاش؟ علاش كاع الدول العربية اللي كانوا فيها الدولة العثمانية ما يقولوش حنا اللي كنا كنديرو؟ كيقول لك اودي الدولة العثمانية هي اللي كانت كدير، لأن كانوا الأغات والبيات هما الباي والداي اللي كانوا هما اللي كانوا كيمثلوا يمثلوا الإمبراطورية ديال كونستانتينوبل. ولكن هما في الدراسة ديالهم في المنهج التعليمي ديالهم قراوهم الكذوب وكيكبروا على الكذوب، وزادوا في البرنامج ديالهم كومون كيفاش يدجنوا الجزائريين ضد المغرب،
كيفاش يفورماتيوهم ونجحوا في العمليه. استطاعوا ان دابا دري صغير مولا 4 سنين سمعتوا هذاك اللي كيقول كحال كحال المروكي شحال تكون عندهم عام هذاك كل عنده واحد 6 ans 8 ans كيقول لك كحال كحال المروكي. اذا من الجنين الصغير والكبير مرا شي باليه كتقول ليه المروك مال المروك مال المروك ها دونك وسو كي بيغ حتى اللي ما زادوش في الجزائر زادوا في كندا في الامريكان في نيوزيلاند بعدك على فرنسا كاع اللي زادوا ها حتى على فرنسا حتى هو يقول لك مروكي حتى هو ولد صغير يقول لولد مغربي يقول له علاش نتوما تبوسوا اليدين الوغ كو سون بيغ نو لوي با اكسبليكي كو لي تراديسيون الطقوس المقدسه ديال المغرب الولاء والبيع ها كيفاش كدير ماشي غير في المغرب كلها الطريقه ديالو في المملكات. ولو ماروك سي لان دي غار بيي كي كونسيرفي لا مونارشي ديالو سون لوستواغ ديالو. المغرب عنده التاريخ ديالو مرتبط به ما حبش التاريخ ديالو لاجيغي نا با ديستواغ نهضرو كليغمون ماشي هادي ماشي معيوره هادي هذا واقع. انا الخيس بوني ابو شعر سي حسن شعرك يا كذا يا الشيبان شوف تعاير ولا ما تعيش انا كنحط لك الاطروحه ديالي وسير تا ديباتي مع راسك. لاجيغي نا با ديستواغ نا با ديستواغ دي فات كو قبل الدوله العثمانيه تهضر معاها تقول لي نوميديا كيفاش قربنا نوميديا شكون هي نوميديا تتوي لي على نوميديا هضر لي على ليستواغ كونتومبوغان حتى انا نمشي لك نمشي لك الايليس نمشي لك التوس نمشي لك شنو تخربيق هضر معايا ليستواغ كلاغ ليا باينه. الدوله العثمانيه جات لقات الدوله كي جات الدوله العثمانيه شحال لقات مقوم ديال القومان قلتو حقا حنا طلبنا النجده من الدوله العثمانيه لحمايه الاسلام ورا ديك راه سيتان فانت كيديو البلادات كيديوهم كانوا كيصونوا وجهو اي بلاصه كيمشي راه مالهم تمشاو غير الجزائر راه مشاو حتى لوروب الدوله العثمانيه. علاش الدوله العثمانيه طلبوا منهم يجيو ينقدوهم وصلوا للبوسنه وصلوا للاشين وصلوا كانت قوه استعماريه كانت ان امبير كي افي لو بوفوار كولونيال وصلوا لاوروبا شرق اوروبا ودخلوا لشمال افريقيا ودخلوا للخليج دخلوا الدول العربيه ماشي الجزائر اللي عيطت عليهم هما كانوا كيهضروا شكون هي الجزائر شكون هو هذا اللي عيط شكون هذا الرئيس اللي كان في الجزائر اللي عيط عليهم شكون هذا الرئيس اللي كان ولا هذا الملك يا في غيان سي تو تافي كلير راه قال لك دا قول يا في غيان هما لي فرونسي وكيقولوا اللي كانت الدوله كاع العثمانيه كيقول لك يا في غيان افون لي زوتمان يا في غيان يا في لي بورتوغي يا في كاين لي بورتوغي كانوا لي اسبانيول كانوا لي رومان لي غاك لي زاراب لي افريكان كانت مرونه ارض كبيره وصافي جات الدوله العثمانيه لقات اصلا راه قلنا شحال مره الدوله العثمانيه كانت كتقلب على لي رامور اللي ضربوا لارام في الباطو في لي نافير ديالهم وتقلب على الخشب الارجيري كانت كلها غابات باش تكبر الاسطول ديالها وليد الاميله والنساء فيها باش ولدوا الكراغله. مي جات لافرنسا حتى واحد ما قاوم على ديك البلاد كون كان عندها بلاد وكان عندها شعب وكان عندها تاريخ يضربوا واحد العام ولا عامين مع فرنسا عاد تدخل ولا على الاقل واحد السيمانه كان لا مضاربه لا والو يا بي غيان. هما لي فرونسي كيقول لك اودي نو سوم اون ساتوندي ان غير كونتر لامبير اوتمان اون الجيري ديك البلاد لا تيغ اوتمان دينا معانا دو كانو و 40 فيزي وما استعملناهمش دو كانو جوج مدافع و 40 وكحله ما استعملوش دخلوا كيقول لك امير عبد القادر قاوم كان يحاول قاوم لان كان من الادارسه كان كيقاوم على الدين وعلى هذا وباغي يدير مملكه تماك اماره ما بين معسكر وهو غير في الغرب الجزائري سيدي بن عباس و وغاليزان وما يديروا شو ما في الاخر عطا اي سي روندي او فرونسي ماشي المغاربه اللي شدوه سي كادر كي تخاي لي ماروكان اي افوندي لالجيري او فرونسي. وحنا كيبغيو يردوها صحيحه دايرين اطروحات ان المغرب بعثتهم ليليا الملك بعثتهم ليليا بيكالا الوغ كو لا ديفيرونس ديال السنوات ما بين لانفونسيون دو لا بيسيكليت اختراع بيكالا البسكليتا واحتلال من ليليا 400 تقريبا 480 سنه لا مانيش غلط 480 سنه ما بين احتلال عاد 480 سنه ولي بورتوغي ولي زيسبانيول شادين المناطق اللي محتلين عاد بانت البيكالا البيكالا هما كيقراو هادشي كيامنوا به انت يا كيامنوا به خاص حيدهم راسهم سون فورماتي ماشي زعما راه غير كيقولها لك راه هو كيامن بها باركور المغاربه ما عمر كيجاوبوهم المغاربه
كيخليه يسب ويعير وكيقول لك اودي هادو هما 10 في عقل وما كيساو اليوم المغاربه ولاو كيجاوبوا هادي المغاربه اللي ولاو كيجاوبوا ما بغاوهاش كيقول لك ذباب ديال المخزن المخزن راه ما كاين لا مخزن لا والو شباب مغاربه واعيين داروا دي شان واكتشفوا الحقيقه اللي صدمتهم وراهم كيدافعوا على بلادهم وكيدافعوا على راسهم لان انت كتعير المغاربه راه كتعيرنا حنا كتقول لا عندي حتى علاقه ما عندي حتى عداوه مع الشعب المغربي كما كان كيقولها بوخروبه بوخروبه اليوم دار ديسكور قال لهم والله العظيم ليست لنا اي عداوه مع الشعب المغربي الشقيق ونتمنى كذا وكذا وحتى قال لهم حتى مع الجيش الملكي نتمنى ان نتلاقى يوما كاخوه دو جور ابري زيفت 350 الف رفولي دار لهم رزقهم وزيفتهم عرايا هادي اللي استلاك لا اي عداوه هما هذه هي عقليتهم الكذب والغدر غدارين وكذابين ومكارين ونكارين الخير هذا راه واقع راه ماشي فيتنا ولا شي حاجه سا سي اون رياليتي لو كان ما كانش رياليتي راه عيب عليا نقول انا شي حاجه اللي ما كايناش راه سي اونتو نجي انا اموناج اسو مومون نقول لك هذوك الناس لا حق لا وشتوهم في لي جو ميديتيرانيا وشتو غير ان بارتي باسكو غير في التلفازه شتو كيفاش كيقولوا للمغاربه والسحارين شتو مع الوداد بواسيلي احنا ما نبوسوش اليدين كلهم مع الراجا شتو بزاف الامور اللي المغاربه ولاو كيشوفوا ان فعلا راه ماشي مساله نظام مساله شعب مدجن فورماتي اللي كراهيه المغرب والله لو كان عندهم القدره وعندهم اليقين انهم يقدروا يغلبوا المغرب كرم هجموا عليك لانهم مترددين لان يعلمون شيء جيدا ان اليوم المغاربه ماشي هما ديال البارح اللي كيقول لك وقيل راه المغاربه اليوم عندهم اليقين ان الجزائر والشعب الجزائري يريد بالمغاربه شرا que le peuple algérien avec son régime veulent du mal aux marocains ils ne respectent pas les marocains الا كتقول لي انايا ما بيني وبينك والو وانت ما كتحترمش الملك ديالي وحنا الملك ديالنا هذاك راه بحال بو انا لو ما كنتيش كتحترم واش تقول لي ما بيني وبينك والو تقدر انت نعير لك باك نسب لك باك الا تهضرتي مع انا مشيتي تشوفهم هما كيفاش كيديروا هما كيديروا كيخدموا على الدعايه هما ما كيخدموش على الحقيقه بحال المغاربه تو اليوتيوبر دي ماروك لاحظتهم انا متبعهم كاملين ما كانش فيهم اللي كيبني الحوار ديالو او التحليل ديالو او لو تام ديالو لو كونسيبت على الكذوب ما كاش اللي كيكذب عندنا هنايا والله واحد ما كيكذب ولكن ملي كتسنط لهم هما كتقول انكرويابل هاد الناس شنو كيعاودوا كلشي كذوب الا حكى لك على الحسن الثاني كلشي استواغ فابريكي تقول اوه ماشي هذا هو الملك ديالنا كيحكيو عليه ولكن هما متيقينو لان قراوه باغ ان موايان او ان اوتر كيقراو دو فوس انفورماسيون على المغرب وعلى الملك المغرب ولا تاريخ المغرب اليوم مصورين اليوم على ان المغاربه ما لاقين اليوم نو سوم ماردي دو 19 جو بونس ياك اليوم اين يومنا هذا تهضر معايا يقول لكم راكم ميتين بالشر وراكم جيعانين واليوم يهضر لك بوسبير بوسبير تسد او 1956 كان دار ولا جوج ديور اللي كانوا كاينين وفيه على وزيد على ذلك كانوا فيه جزائريات جايبينهم من الجزائر وما كانوا سميتهم جزائر سيتي دي فرونسيز باسكو لالجيري نيكزيستي با الجزائر ما كانتش كاينه كاع اللي تزاد قبل من 62 في المغرب سيتي ان فرونسي واللي زاد عندهم حتى هو فرونسي وكيقول لك نتوما هذاك بونيف اللي كيهضر على المغرب كيقول لك خصنا نضربوهم ونديروا لهم حرب ونديروا لهم حرب عارف هو عنده علم اليقين وعنده المعلومه على انه لو تهازم ضرب مع المغرب صلوا عليه وصلاه الجنازه المغرب ما عمرو ينهزم مع الجزائر كاع ما يحلموا بداك لا فيراي اللي وراو لنا ولا شو نو زافون دي زوم هما كيقول لك نو زافون دي زوم ونو زافون وحنا رجاله وحنا رجاله علاش رجاله ب 1 2 3 ولا وبالغوات والسبان والمعيور شوف غير في الكومبات في الفايتين المغاربه مسيطرين على العالم في الكومبات ما كان جزائري واحد يربح مع مغربي البارح تلعبوا لي كومبا لو البارح الفيديو بنت ربحت في السامبول مش عارف ربحت بنت مغربيه فاتت مغربيه ربحت جزائريه كي بغيت نتفرج طلع ليا الكاستيونير
كي جاتك هاد لا فيديو مسيني عليها؟ علاش مسيني عليها؟ حيت ما بغاوش ديك لا فيديو تدور ان هذيك المغربيه ربحت الجزائريه والاعلام المغربي والنشيد الوطني المغربي. وانا ندير اكسيلونت كما كيديروا لي فيديو ديالنا كيسينيوهم. من بعد تفرش مغربي مضرب مع جزائري فينال الميداليه الذهبيه، المغربي ربح. حتى هي لا ميم شوز مسينياليها باش ما يشوفوهاش الناس. كون ربح الجزائري ما تسينيالاش، المغاربه ما يديروهاش. المغاربه الا ربحوا جزائري ما يسينياليش، هذا سبور. ولكن هما لا، خاصهم ما يكومينيكيوش شي حاجه ربح فيها المغرب. بحال اللي قلت لكم، بحال هذه القضيه ديال كاليفيكاسيون ديال البرومي ايكيب اغاب اللي كتمشي لا كوب دو موند فيمينين، الاعلام العربي ما كيدويش عليها، ضارب الطم. بصح لو كان ينوض واحد 10 ديال الناس يديروا وقفه احتجاجيه امام البرلمان، ويلي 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 كاع الصحف، الا كانوا 10 يردوهم الالاف. كل ما يضر بالمغرب او يسوء الى المغرب يروجوا ليه مزيان، العرب منافقين. بينما اليوم المغرب تاهل كاس، هذه عالمه بوحدها، اول فريق عربي تاهل كاس، كاس عربي امازيغي بيان سور، الكاس العالم لا كوب دي موند دول، وما وربح في الدمي فينال لو ريكورد وومان ديال لي كوب دافريك، سير 13 شامبيون دافريك كوب دافريك، دات منهم نيجيريا 11 خلات ليهم زوج، وهذه سير 13، هذه لا 14 المغرب حيدها. نيجيريا داي 11 التيتر وعمرها خسرت ملي بدات تشارك ويخدي لي كوب، حتى جات مع المغرب بنات المغرب. نورمالمون العربي يهضر يقول لك اودي، ولا شتي دوك اللعابه ديال نيجيريا كي دايرين، والقلده ديالهم والهيئه ديالهم، راه ما كان كونان على خوه كونان وراه هما كي دايرين. هذيك راه تلعب مع ايكيب ديال الرجال، مشكله معاهم. والمغاربه لا شاغ نومون ربحوا لا فوق المغرب، شتي المغربي بدا كيعرفوا المغربي انه راه واعر في التحدي، كيكون في التحدي راه ما تقدرش عليه. وهذيك الغيره هي اللي ما تخليهمش يهضروا على المغرب. المغرب هاد العام هذا الى توبخي ما كيهضروش عليه، لان هاد الشيء نادر باش كيكون في شي دوله عربيه امازيغيه. الوداد، فاس، ومكبركان، العصبه، والاتحاد، وغتمشي لاكوب، لاكوب دي موند ديكلابها مع الريان، مع هادي لاكوب دي موند. المغرب لاكوب دي موند قطر، المغرب اينات لاكوب دي موند. كرة اليد لا كوب دي موند، مشاو لا كوب دي موند. كرة القاعة مشاو لا كوب دي موند. لي جو الكترونيك مشاو لا كوب دي موند. لي اي 18 لا اي 17 مشاو لا كوب دي موند. البقالي ميدالية ورا ميدالية، كيهضروش كيقولوش المغرب راه هذا سي، هذه الترجمة ديال الوضعية السياسية والاقتصادية وكيفاش المغرب راه داير. وكان المغرب مكمل هادشي ما يبانش. ولكن الناس، كاين الناس اللي خدامين، كاين الناس اللي خدامين، ماشي زعما. انا البارح كانوا في لاميطون، كانوا شي وحدين، خرج واحد السيد ولدو بقى عالق ليه وعيط لشي ناس، فهمتي، قلتلو شي شوفو كان تماك جودار و والناصيري، مشى طلبهم قال لهم، قلتلو سير طلب، قال لي راه وحدايا، قلتلو ولدو مع جودار، جوزان قال لي راه ولدي عارك، قال له يلا خرج معاه، خلى المنصه وتبعوا الناصيري ومشى يقلبوا على ولده، ولقاو شي دراري ما داخلينش باغيين يدخلوا في الفريق الوطني، باغيين يدخلوا. والله العظيم الا دخلوهم البوليس بقى كيغوت على ذاك الاخر، وخا يبقاو معاه حتى جبدوا لي زانفيتاسيون من الطوموبيل عندهم وعطوهم، قال لهم هما الدراري باش يدخلوا يتفرجوا كره. الدراري باغيين يتفرجوا في البنات، باقي عار كنور عامر، العالم كله تخلع في الجمهور اللي مشى يتفرج في البنات ديال المغرب. هادشي ما دخلهمش راسهم، لان المغرب متحضر. وبقى معاهم جودار حتى دخلهم هو والناصيري، والناصيري يجري والاخر يجري، وما حضروش البرومي بيت ديال ما حضروش البيت ديال الكاميرا ديال نيجيريا، ولكن غير دخلوا تماركر بيت ديال التعادل. قلت لي هذاك رابورت بونار، هذاك الولد اللي مشيتو تجيبوه، ذوك الدراري. اش كنقول لك؟ تو الموند اي كونسيرني، تو الموند معني بالامر. المغرب هادشي علاش دابا ناضو اليوتيوبر ديالنا كيدافعوا على بلادهم، كلشي دار هاد الكونسيبت وسي بيان. واحد كان ناض وقال لك لا ما خصكش، لا بالعكس خاص كلشي يهضر على هذا المشكل، لان سابقيننا ب 60 عام هما كيهضروا في هذا الموضوع، حنا كنا ناعسين، لا كنا تايقين فيهم، سيت ان ابي دو كونفيونس، كنا تايقين فيهم هما. اطروحه ديال حقرونا بعض المغاربه كيقولوا واقيلا عطيناهم طريحه وما عارفينش هاد لا فيرسيون انهم كانوا كيمثلوا
باش يديروا لا سوليديتي انتيرن وياخذوا الشرعيه، لان بومدين ما كاش معروف بخروبة، ما شارك في مقاومه، ما قاتل حتى مش، كان غير شما وحده اوركست وحده بالكون ويتسكع و... وديما عند البار ديال الحاج موسى ولا شيبول ولا ابراهيم، ويدور ما بين ناظور وجده وكيمشي. قال لك مشى شو الدعايه، قال لك مشى من جامع الزيتونه حتى لجامع الازهر على رجليه، ما قالوهاش حتى على حدو جادور ولا على حتى شتا مشى على رجليه. اذا بغاو يصابوا منو، يصابوا منو اله. راه دابا كيقول لك راه سميتو هذاك ويحيى ياك اللي قالهم لو كان يتعبد شي واحد مع الله نعبد بومدين، والاخر قال لي لو كان جا شي رسول الله، الرسول صلى الله عليه وسلم نديرو بومدين، ويعيبوا على المغاربه يقولوا تبوسوا لي الدين. انو با سيت استوار ما عندهمش، كون كانوا غير شويه انتيليجون يقول لك سيبوزو كانوا هما مغاربه وحنا كنا جزائر يتقبلوا هادشي اللي دار المغاربه. صبروا عليهم وتجي انت مقلب داري تهزلي وليداتي ودير ليا من ولاد ديالي وفي ارضي وفي الفيرما ديالي، كتشد ربعه ولا ثلاثه من ولادي ودير بيهم عائله اخرى باش تحاربني. هادشي اللي داروا، شدوا مغاربه وردوهم انفصاليين وداروا لهم دوله 24 واعترفت بهم الاتحاد الافريقي بالفلوس وسلحوهم وخدوهم خوك يضربوا خوتهم، لان هادوك راه ولادنا. واخا معارضين واخا انفصاليين كيبقاو مغاربه، على الوالي ماشي مغربي، على بطوش ماشي مغربي، على عبد العزيز ماشي مغربي، راه مغاربه. ولكن شكون لي شكون لي ولطفو وشكون لي حرفو وشكون لي داه من غير القراقيرو؟ وما كانوش هما يكونش هادشي، عطاتهم الارضيه عطيهم الفلوس ودافع عليهم، في الاخر يقول لك انايا حنا ليس لنا دخل في هذه المشكله. لما كان عندك حتى شي دخل كان حتى مشكل. الالجيريه تهضر معايا يقول لك ايوا بقاو فينا وخصنا نعاونهم، تعاونهم داكو تعاونهم، مي ما تسلحهمش تقول لهم سيروا قتلوا خوتكم، يقتلوا مسلمين. اذا كتعاملوا مسلم يقتل مسلم كما درتوا في اقليم ازيك، كما هاجمتوا بيرانزاران ام قال ان ام قال دو ها وجبال قرقير وزيد لا، هذا شيء ايبوكريزي. العالم كلشي ولا كيعرف ان بوليزاريو هي الجزائر، والجزائريين والجزائريين هما بوليزاريو والجزائر. لارجيري سي لي زالجيريان، لارجيري نابارتيان با دوطخ بيغسون كو لي زالجيريان، سو سون لي زالجيريان كي سون كونتخ لي ماروكان. ما تقول لي اش كابر انا، نتوما راه شتي تبون شتي شحال كذب عليهم كاع، تا ولا كيبان السيد ديغيكلي مونتالمون، وما تقدرش تهضر عليه يقول لك لا وراه راجل وكذا. هو شنقريحه، شنقريحه سي با لوي كي ديريج، راه كبير فيايار ما عندوش الصحه باش يدير، ولكن هما صالح في بليزير يشوفوا تبون يعاير المغرب ويشير المغرب ويدير المغرب، بغى يفوت بومدين الاكستريميتي الاكستريم باش ياخذ الشعبيه مع الجزائريين، لان الجزائري كيعجبوا اللي يعاير المغرب وكيعجبوا اللي يعادي المغرب واللي يستعرض العضلات ديالو، فهمتي؟ ولا على دوك العضلات اللي شفناهم وكيهدونا بالسكندر والصخور وداك الشيء التخربيق، شوفوا لوكراني شنو دار فيهم البرك دار، اش دار في هذوك الدبابات وهذوك الروينه. اذا انا عاد الهضره كنهضروها، انا عارفهم بلي كيتصنتوا لهذا الشيء، كنقول لهم حنا راه ماشي ذباب، وحنا كنبقاو نهضروا نفس الهضره، ما غاديش نبدلوا الموضوع. واحد قبيله دخلوا عندي قالوا لي واش ما عييتيش نفس الموضوع، شنو بغيتي نجيب لك سهره السبت نحكي ديما القصه، لان نتوما فو زافي باسي 60 طون ا لافي لي سيرفو دي زالجيريان. حنا يلاه كنفهموا مغاربه على ان هناك من جهه الشرق شر ينتظره، وحنا راه خادمه لينا ان الحدود مسدوده، وبغينا المغرب يدير فيزا على لي زالجيريان. كذب عليك، ندير الفيزا لحمايه المغاربه يدير عليهم فيزا، هما شدوا وحدين كيخونوا الطوموبيلات لانتربول، روشاشي بار لانتربول شدوهم في لوبور ديال الناظور. كيما خاون طوموبيل وجاي عندك، كيما يقدر يدخل السلاح يقدر يدير اي حاجه هنايا، دونك يلفو انستيتيي لو فيزا. المغرب ما داير لا فيزا لا والو، وحال الحدود هما سادين جواء وسادين. وزيد يهضر معايا يقول لك حنا مسلمين، انت ساد الراجل تبغي تلعب معاكم خصها دير اسكال في تونس عاد ترجع عندكم، الوداد كاي فرقه، الجيش اي فرقه، وداخلين دوباب كنتم مقابلين القجع ارحل، اخنوش ارحل، دابا الهموشي ارحل، هذوك ارحل كلها افكار ديال القراقير، كلها مقرقره، كلها مقرقره.
ولكن المغاربه سكي اوجوردي مانيفيك اللي هي زوينه. المغاربه عاقوا بكم، عاقوا بلي صار شريه، عاقوا بليبوكريزي، وما غاديش تروحوا في الفخ اللي طاحوا فيه والدينا اللي تزوجوا منهم وفهمتي. وحتى ديال اوروبا والجاليه، حنا ديما كنقول لكم واحد القضيه، حنا عندنا واحد السلاح اللي مهم وهي الجاليه المغربيه، سلاح. لان كيكون عندك الممثل ديالك في الديار الاوروبيه وخارج المغرب ويكون وفي للوطن ديالو والملكيه ديالو، كتكون مرتاح، هو اللي غادي يعطي لا ميور ايماج ديال المغرب ولا ميها، وما كيطلب والو، وطني ملكي. هذيك هي احسن من البومب نيكليير، سيتي بومب انتركونتينونتال كتوصل لي نوفيل بارتو، فهمتيني. هذوك هما اللي خاصهم يتحترموا. كاين المغاربه هنا، ولكن الجاليه ما كتخلاش على الوطن ديالها، هما طلبوا وقفه امام السفارات والقنصليات ديال العالم، لاش ضد الملكيه، ما خرجوش المغاربه، ما نجحت لهمش. المغاربه ملكيين، كاش اللي غادي يخرج؟ وربما كان خرجوا كان يخرجوا المغاربه يضربوا معاهم. حنا عمر المغرب دار شي روج لشي وقفات احتجاجيه ضد النظام الجزائري عبر العالم، المغرب ما كيديرش هادشي، المغرب مترفع على هادشي، المغرب ما كيهضرش على الجزائر في الاعلام الرسمي، وما راه في الاعلام الرسمي كيجبدوا الحسن الثاني وكيجبدوا محمد الخامس وكيجبدوا سيدي محمد. واش هاد النظام ديالهم باش تعرفوا ملي مدجنين الفورما ديالهم، كذب عليهم وما عاقوش باللي راه كيغسل ليهم دماغهم. قال لهم الملك هرب، كيفاش هرب؟ قال لك ارتفاع الاسعار والاحتجاجات والغليان، وجايبين شي تصور ديال 1970 مع 75 مع 80 دايرين مونتاج، وجايبين شي حوايج دوك الاداء دوك الصحافه ديالنا ديال التروطوار اللي ياخذوا ارتسامات غير اللي باغي يعاير البلاد ياخذوه ويدخلوه تما باش يشوفوا كثر المشاهده. جمعوهم كاملين وداروهم في كندا الجيري في الشروق في النهار في البلاد، وكتشوف داكشي تقول واه شي وقع في المغرب. هما غير جمع اسومبلي يعني ان اسومبلاج دو توت لي موفيز امبريسيون سيغ لو ماروك، جامعينهم كاملين وكيقول راه شوف المغرب كيفاه راه داير. الطلبه دوك الاساتذه دايرين واحد المظاهره ديال النظام التعليمي يردوها، قال لك اسقاط النظام الملكي، كلها باش قلبوها. وقال لك راه هرب لان المغاربه ناضوا على ضد التطبيع، وانا كنظن المغاربه كلهم فهموا معنى العلاقه مع اسرائيل وعلى اسعار وداكشي. المغاربه ما فيهمش هاد الفوطه كامله، جمعوها وقال لك هادشي علاش هرب. شويه من ما كلاتلهمش هاد هرب وهادشي، وشافوا ان المغاربه ما كاين والو، واليوتيوبر خدامي لي ريزو سوسيو خدامي كيبينوا المغرب لي فيديو المغرب، الدنيا هانيه، ملاعب عامره، كلشي عامر، السينمات كلشي عامر. قالوا حقا راه مات وراه مدرقين، والمغاربه كاع المغاربه اللي قارين واعيين وقارين الدستور ما تدخلش هادشي لراسهم، كيعرفوا ان الدستور معين ديجا ولي العهد هو اللي غادي يكون ملك، ولكن هما شعبهم مطاوات عليه. وبعض المغاربه اللي شويه مساكن الله غالب خايفين وهذا، ولينا كيبغيو ملكهم، شكون يبغي ملك يموت؟ ها خلعوا المغاربه، هما الشعب ديالهم، اسمع الشعب ديالهم هذا اللي كيقول لي نتايا راه النظام، شافوا كيكذبوا ان الملك هرب، هو تبين انه ما هربش، وقالوا لهم الملك مات، والملك ما ماتش، هما شافوه، هو شافوه ذبح، وقالوا الشبيه ديالو، الشبيه ديالو. كيفاش هاد الشعب هذا كيفاش تقبلوا اللي يقول لك الشبيه ديالو؟ وثاني من بعد عاود دار هاد الشبيه ديالو، مشى دار اجتماع وزاري، اش غادي يعرف يهضر هاد الشبيه ديالو في الاجتماع الوزاري؟ واش ما يعرفوش الوزراء ولا كيفاش؟ شكون هاد الشبيه لو سوزي ديالو؟ ها الشبيه ديالو راه ساكن في لافيل ديال كازابلانكا في بلفيدير، وراه داعيهم بعدا، داعيهم لهاد القضيه. كانت شي اذاعه بلا ما نذكر سميتها هي اللي دارت هاد الصداع، كان جبداتو وداروا شي امور، هو راسو شد الحبس على والو. اذا هاد الناس وهكذاك والشعب ديالهم ماشي يقول لهم اودي الصحافه ديالنا كتكذب، هو بالعكس حتى الشعب ديالهم ولا كذاب، حتى هو اللي يخرج فيك عينيه يقول لك حنا ماتوا الناس بعد المليون ديال الشهداء، حتى هو يقول لك شتي نو ميديا، راه هادي شتي يقول لك شتي بنادم، راك شتي كيقرا. الانسان تخلق قبل من ادم، الامازيغي الجزائر تخلق قبل من ادم، راكم شتو الدروس اللي كيقريوهم. اذا مع ما غادي تهضر، اذا حنا خصنا ديما بيس ريبيتيتا بيس ريبيتيتا بيس، سيتادير اون ريبيت لا ميم شونسون، تتوصل اكبر عدد على ان ديك الدوله ماشي دوله، ما عندهاش، ماشي مؤسساتيه، ما عندهاش لي انستيتيسيون دان ايطا، سيتي ان كروند كازيرن فيها ان كروند بريزون.
والرياضي يديرها، كاع الرياضه اللي ربح شي ميداليه يديرها. هذا فين شكون باقي يديرها؟ ها وقت هتلر سي فيني، هذاك الشيء سي فيني، مابقاش. الا باغيين يبقاو يدخلوا هذا الشيء، داك الشيء مابقاش. الرياضه كتبقى رياضه، ما لها حتى علاقه بالعسكر، غيانا فوت افيك لو افيك. ولكن هما كلشي عندهم ايديولوجي. الناس راه فين هي الشيوعيه الجيوعيه؟ سي فيني هما باقيين شادين فيها بحيث باش يعكسوا المغرب. على دابا هما من فراسهم، فراسهم دابا اون سومي دون لا تيت دي زالجيريان، است كيل بونس فريمون ان المغاربه يتخلاو لهم على المناطق الجنوبيه الساحليه، اقلام الواد الذهب والساخنه الحمراء؟ واش من نيتهم ان المغاربه، ها نقولوا حنا كاع الملك وكذا الشيء، يرتاح ما يبقاش يهضر على الموضوع؟ راه من الدستور مانع الملك يتنازل على هذوك الاراضي المغربيه. خصهم يعرفوا هذه القضيه. المغاربه راه ما يتفكوش، المغاربه ما يتفكوش. اذا المغاربه اللي عنده شي شان يخدم، يقلب ويفرشهم، يفرشهم، لانهم شوهونا عبر العالم. كانوا يمشيو لانجلتير، اوروبا كامله، وكيهضروا على المغرب ويجيبوا وثائق على ان المغرب ها فيه وفيه وفيه. الناس كانت كتخاف تجي للمغرب، وداك الشيء كله كذوب. ولكن من ولاو لي ريزو سوسيو، ولاو الابطال ديالنا بحال عويطه، بحال القروج، بحال داك، ولينا كنديروا مهرجان السينما ديال مراكش، ولينا كنديروا موازين، ولينا كنديروا شي حوايج، العالم كيتفاجئ. او هاد البلاد اللي فيها الفوضى ماشي غني فيها جو كوكر، رود ستيوارت، لي سكوربيون، جينيفر لوبيز، هكذا. ولاو كاين بشويه بشويه، علاش داكشي كلشي خدام؟ تصور انا لقيت تقريبا الالاف ديال الذباب داخلين في موازين، هما بغاو يديروا موازين، ضربوا عليه حتى يوم ما صدقش ليهم، لان قلدوا منا الفستيفال دي راي، وقلدوا منا الموسيقى الروحيه، فهمتي؟ وقلدوا منا الفستيفال ديال تيميتار، كلشي مقلدينو منا. الا موازين كيما قدروا ليه تلقوا الذباب. ايوا تسمع يقول لك حنا ساكنين في برارك والناس كتخسر المراير، وما راه ماشي مغاربه. مغاربه باغيين غير ينشطوا ويضحكوا ويمشيو يتفرجوا في السيتي، يتفرجوا في بورغون، يتفرجوا في الشعبي، يتفرجوا كل واحد عنده فنانه ديالو، واللي كيمشي يتفرج في الغربي. كاين هما اللي منوضين ديك البلبله. الاسعار، ارتفاع الاسعار، شكون اللي خدام؟ والله الا غير هما المغاربه صبارين. كاين واحد لابارتي المغاربه اللي كيديروا الهاشتاغات، ولكن ماشي بديك بهذاك الجنونيه اللي كدار. هما داخلين، هما باغي المغرب تولي فيه فوضى، تولي فيه عدم استقرار، خصو يريب، بحيث المغرب عندهمش الربح يبقى واقف على رجليه. هما كيحلموا، كانوا كيحلموا يحيدوا الملك بسهوله وقت الحسن الثاني، وعوالين على الشعب. هو اللي يدير، هو اللي كيدير انتفاضه ويحيد الملكيه، لان ما قدروا ليش. ولكن الشعب استفاق وعاق وعرف القيمة ديال الحسن الثاني والحكمة ديال الحسن الثاني، والعدد كبير اللي ندم على سوء التفكير في الحسن الثاني. شي صوروا منا هنا. إذا هادشي كنقول لكم بالنسبة لي شان يوتيوب، حيت واحد من اليوتيوبر قال لك راه كثروا هادو اللي كيهضروا، راه جي بالعكس كلشي خصو يهضر على هذا الموضوع. هذا هو موضوع الساعة، حملة تحسيسية باش يفيقوا الشباب ديالنا على أن هناك في الشرق دولة تريد تدمير المغرب. ما يقدروش على يهضروا على إسرائيل. شنو قال بن بلقزديرة؟ قالك العدو ديالنا ماشي اسرائيل ولا شي ولا فرنسا، العدو ديالنا هو المغرب. هذه اسرائيل راهي بيع وشريا مع الشعب ديالهم باش يغمضوا لي عينيه، وفلسطين راه ما عندهم ما يعطيو لفلسطين، وفلسطينيين عايقين بهم غير مسعفينهم. هما غرض ديالهم يريبوا المملكه ويقسموها، لان الخوف، كل الخوف ان المغرب يولي قوي ويطالب بالاراضي ديالو. هذه ما تحيدها لهمش من دماغهم، يطالب الاراضي اللي هي اراضي ديالهم ماشي ديالهم. ماشي غادي يدي لهم الجي ولا يدي لهم الصناب ولا يدي لهم وهران. معروفين الاراضي المغربيه، واخا اتفقوا وداروا حدود، وداك اخر مؤتمر اللي داروه دول شمال افريقيا اللي كيسموها المغرب العربي ديال مراكش، حضر فيه ديال موريتانيا، وحضر فيه قدافي وحسن الثاني وشادي بن جديد وزين العابدين، ولكن ما كيحترموهم حتى شي حاجه. كاع المواثيق المعاهده كيحترموا فيها حتى شي واحد، والمغرب مسافهم. تصور دابا الملك كيتعامل معاهم وراه كيحاربوهم الصحراء وما كيقول والو، باش ما ينولش الهلع في المغاربه. وحنا اصلا حنا في حرب، غير هو حنا فارضين للامن قوه بالقوه. لو كان كنا ضعاف كانوا مدخلوا عندنا، لان الملايير كتصرف للدفاع عن البلد. انت تعتبر هذاك لا ديفونس راها غراتويت، داك الدفاع راه غراتوي، راه الاسلحه والبرك دار وهادشي راه بالفلوس، وباش كتحضر راه بالفلوس. الملايير كتخسر، شكون سببها لنا؟ الجزائر. انا خصك، ما خصك تغفل،
تي دوا با ليسي اون فاي فجوه ما تخليهاش لانه ما كيقلبوا على فجوه من يدخلوا عندك يضربوا لك كلشي الاستثمارات الاجنبيه السياحه كلشي يضرب لك الزيرو. المغرب فارض الامن وفارض الامن باش بالقوه ديالو كان كان دوله ضعيفه هادشي كانوا داخلين خارجين كوري يهدوه يدير الشونطاج حتى هو ويجي يقلب يعطي واحد 100 مليون ولا 200 مليون شي مسؤول كما دايرين مع قيس. كاين المغرب ما خدمش ليهم. المغرب فارض الحراسه ديال الارض ديالو الوحده الترابيه فارضها بالقوه ماشي محزرهم ولا بالعكس ما يقدروش داروا جميع الامكانيات وما نجموش وداك الشيء راه ماشي ساهل. ونقولوا تحيه ل لي فورس ارمي رويال القوات المسلحه الملكيه المرابطه في الصفوف الاماميه شي كنقول لك يا با د كادو لي زالجيريان دون با د كادو بوازون ديال العقرب وديال السكوربيون يتقاضى اما السكوربيون وما البوازون ديالهم راه عمرو يتقاضى اللي انترمينال ما يكملش وما تظنش على انك انت راهمش هاجمين عليك باسكو راه محشمو منك ولا كيشوفوا المواثيق الدوليه ولا الراي العام الدولي لا ما قادرينش. المغرب فارض لو ريسبي باغ لا فورس دار الجدار الامني وقوى الصفوف الاماميه وتسلح ومام طو خدام في الاقتصاد ديالو المسار التنموي راه غادي وما بغى يفرضوا عليك حرب باش تبقى دوله فقيره مدى الحياه لان يعني الحرب تفقر الشعوب. قول باس كيفاش المغرب راه كاينه حرب عندك تحسب واخا المغرب ما عاطيكش الاحساس ان هناك حرب ولكن فعلا راه كاينه حرب هما حرب دعائيه حرب تجاريه حرب كيما بغيتيها كاينه جميع انواع الحروب دايرتها الجزائر على المغرب بوليزاريو هي الجيري والجيري هي بوليزاريو غير المغرب تقوى بالجيوش ديالو وتقوى بالاعلام ديالو وتقوى بالشعب ديالو وتقوى بالشباب ديالو والجاليه المغربيه ولا كلشي صف واحد ما قدروش دابا ما بقاوش ما بقاش داك الشعب الضعيف تكذب عليه تقول له الملك راه ديكتاتوري وخصكم ديروا انقلاب وديروا جمهوريه توليو بخير. المغرب عنده العقيده اليوم على ان جميع الجمهوريات من فاشلين وديكتاتوريين من العراق من سوريا من ليبيا من تونس من هما الجزائر وري لي شي جمهوريه ناجحه في هاد الدول هاد. المغرب ما يتخلاش على الملكيه ما رتباش والو عكيصدعو راسهم عكيصدعو راسهم وكنقول لهم من هنا شركة القزقيز ديالكم وهذوك الاستعراضات عارفين راسكم غير كضحكوا على بوصبع ازرق بوصبع ازرق فهمتي اللي مولف الطوابير يفيق مع السبعه ديال الصباح وما قبل باش ياخذ الحليب فهمتي وكيحلوا تونس هارب بحال هارب من جهنم الهربه تسلك ويقول لك حنا حنا بخير حنا واخا يحلوا له حدانا النيفادا هنا كاع غير ما تتا دابا دخل 15000 جزائري كتحرك شاك مواف لارمي كتحركهم لا مارين كتحرك الشعب كتهربوا ما قدرش تهزوا في البلاد واللي مات كيضربوا الطم هما اللي بالمساعده ديالهم يلاه تنبهتهم لهم الاسبان داير يلاه للجينيرال في الشواطئ وصلها الخبر ان الجزائر بدات كتعطي قال لك ولاو كيلقاو في الاسبان ما كيلقاوش الافارقه كيلقاو غير الجزائريين كانوا كيقولوا مغاربه عاقوا بهم عاقوا بهم اللي ماشي ماروكي يقول لك حنا راه حنا راه بلادك وقتي عندك الخير في بلادك قالك بحال قطر وبحال الامارات بحال السعوديه ماشي راك تعاير المغاربه وانت عايش في اوروبا والباترون ديالك تلقاه مغربي الشاف داتوري ديالك تلقاه مغربي في ما مشيتي كيتيقوا في المغاربه انت عايش في لاشابيل تبيع في الكار الدخان وكليشي بور في بواد بولو ما عرفت شنو كدير تماك بلا ما نجبدوها هنايا بزاف الامور وتعير المغاربه بزاف عليك لاعيين تبارك الله عليكم وهذيك ورده شارلومان اللي غدير فاس كتبوا شويه هضروا على دوك الناس ديال فاس انا راه هبطت لفاس نمشي داك لوتر نهضر معاهم با بروبليم بحال وانا هبط هاد السيمانه ما شنو غيجيبوا هاد خيتي هذيك راه مع بوليزاريو هذيك ورده شارلومان كان دي فيديو ما نقلب عليهم نجبدهم راني دي فيديو ديالهم مع بوليزاريو كدير لهم لي ديديكاس تبارك الله عليكم اي بون فان دو سواري ما كنسخاش بكم ولكن ما خصناش عاود نطولوا بزاف.